شمارا چڑ ہمے گوش گزار کنگا لوٹگاں کہ ممکن ہے شما سہی نہ ات کہ شے مقدسیں سرزمین ءِ خلاف باز گندیں گلیزیں سازش بیگا انت، ہماہیا شا ہوشیار بیئے، ہماہیا شا مقابلہ کنگا تیار بیئے، تاکہ بلوچ زمین آر، بلوچ قوم آر تقسیم خودیا مرو۔ یک وحدت بلوچستان اور یک سر بیئے۔ اے زمین مار کسا تحفہ طورا نہ اث کہ مرشی اتکو صاحب ما ترا تحفہ دے گئے زمین ءَ، ایشی بشکیر زی۔ اے زمین ما وتی ہون رشتو گپتا۔ مئے پد پیرکاں، پرم پیرکاں مئے گاں وتی قربانی داسگاں، ساہانی قربانی داسگاں، لجے قربانی داسگاں، وتی ہونا گپتا شے زمین۔ بلوچیں براساں یا کمزوریں مردمیاں، پیریں مردمیاں، پیری اشا سہی یک مردم یک پادے گوریں، یک پادے درائے، قبرہ نزدیک ہیں۔ تو اے مئے کمزوریں دست، اے مئے پیرے باوجود مشارے وچنا دیگاں، اے وعدہ کنگاں، اے شے کل اگا کہ ہر وقت ادا مار ساہ مانے، ہر وقت ما زندگوں، اے زمین ہر تقسیم بیگ نیلوں، اے زمین ءِ نام تبدیل بیگ نیلوں۔ اشی تخصص سر قائم داروں، اشی آئیڈینٹیٹی ہر قائم داروں۔ ہر قوت بیائے ہمائی مقابلہ کنوں، وتی ساہ دوں، مگر اشی ءِ زمین ءِ مکمل پروٹیکشن اور تحفظ کنوں تاکہ اشی چکا کسی ہچ آنچ بیائے۔ اور ہر سازشے کہ مئے سرزمین ءِ قوم ءِ خلاف ہیں، آئی ہر ناکام کنوں۔ اور اے جڑیں مئی یک کمزور دستاں نوی، ایشے کل دست کہ اوار بنت، گڈے کامیاب بی۔ نہ تے مئے کمزور مردم مر کزیری دا گیلے نہیں لیٹے نیر کنت ماتے رکھو۔ ایشا کل یک بے، یک جان، یک قالب، یک دست، کل شاوے ایشی زمین ءِ حفاظت کل کنے۔ آخرا ما ہمیں گوشاں، اے شے قسمت، شے ننگ، شے ناموس، شے غیرت، شے عزت، شے جندے دست اندر ہیں۔ مئے جندے کلانی دست اندر ہیں کہ ہمائی ار ما محکم داروں، مضبوط کنوں داروں یا کمزور کنوں، تی اے دست اتلوں۔ مئے مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہداریں چاروک، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچیگیں مئے مراگش ءِ تہا من نواب اکبر خان ءِ آئی زند اور آئی سیاسی کنٹریبیوشن یا کہ سیاسی کردار ءِ سر بازیں گپاں کہ کنن اش، بلے مروچیگیں مئے مہمان ءِ واجہ جمیل اکبر بگٹی، کہ جمیل اکبر بگٹی واجہ نواب صاحب ءِ جند ءِ زہگ ایں کہ انوں آ شڈ، مطلب ہما نواب صاحب ءِ شہادت ءَ چہ پد ایش بگٹی ایریا ءَ چہ در کنگ بوتاں، اودا ریاست ءِ وتی مردماں چونکہ گپ ءَ شما درست سرپد ایں، بلے مروچیگیں مئے جست نواب صاحب ءِ شہادت، نواب صاحب ءِ جند ءِ ذاتی ایکٹیویٹیز، آئی پرسنل وانگ، کجام کتاب وانی، چونیں میوزک گوش داری، یا کہ ڈاکٹر شازیہ ءِ کیس ءَ چہ بگر تک سنگل پارٹی ءَ، اور آئی ءَ چہ پد نواب صاحب ءِ پارٹی پرچہ پشت نہ کپت، اور آئی پرچہ سیاسی ویژن ایر نہ کو کہ آئی پارٹی ءَ چہ نواب صاحب ءَ چہ بد کار پکاں، اور ہما مردم کہ پارٹی ءِ تہا گون اتاں، آیان سرنڈر کنگ ءِ مز آیان چے رسے، آیا ترس ءَ یا کہ دگہ لالچے ءَ، یا آیان وتی سر ءَ بھروسہ نیست ات کہ ما اے جنز ءَ دیما برت کناں۔ گڑا مروچی کہ مئے مہمان واجہ جمیل اکبر بگٹی ایں کہ جمیل اکبر بگٹی شہ کوئٹہ چہ دور دشت ءَ نشتہ، یکے انٹرنیٹ ءِ سبب ءَ، خرابی ءِ سبب ءَ، اور دومی واجہ جند ءَ کم باز کم اشکیں۔ تو پمیشکا ما بازیں جست کہ ادا اودا باں یا کہ کراس کوئسچن آئی ءَ سر نہ بوتگاں یا بزاں توار ءِ مسئلہ بوتگ، گڑا مروچی ما دریں سرحالاں یا کہ ہبر حالاں گوں واجہ جمیل اکبر بگٹی ءَ۔ منتوار واجہ، شما درستاں ساری شما مہرانی دروت شما سر باتاں اور شما لک لک منت کہ شما وارا وہد دات و مرچی مئے مراگش آہتے۔ اصلا مئے اے پروگرامانی کنگ، شمارا جنجال کنگ، یک شمئے وہدے زورگ، ایشی مئے مقصد ہمیش کہ مئے ہما سیاسی ہسٹری کہ ہستیں، یا کہ شمارا ہرچ علم شمئے کرا ہستیں، یا کہ زانت سرپدی ہستیں، نہ تہنا مئے اشکنوکاں سر بہ بی، بلکہ ہما مردم کہ ہما جنریشن کہ تنسی پیدا نہ بوتا، آیانی واسطہ ریکارڈ بہ بنت و ایر بہ باں۔ نوں بازیں مردمانی کنٹریبیوشن بوتگاں بلوچ قوم ءِ حوالے ءَ، بلوچ قوم ءِ تقسیم در تقسیم ءِ حوالے ءَ۔ شمئے بازیں چشم دید گواہے۔ مرچیگیں مراگش ءِ بندات ءَ ما نواب صاحب ءِ جند ءِ بارے ءَ بازیں جست کہ مردم سرپد نہ آیانی بارے ءَ، اور دومی نیمگ ءَ بلوچستان ءِ سیاسی صورت حالانی سرا نواب صاحب ءِ جند ءِ دومی بہر ءِ تہا گڑا پارٹی ءِ حوالہ ءَ گپ کناں۔ بلے اولی منی جست اش انت کہ بندات کناں شہ نواب صاحب ءِ جند ءَ کہ تو آئی زہگ ئے، تو نواب صاحب وت دنیا ءِ دیما نواب صاحب وت یک ڈسپلنڈ مردمے بوتا، یعنی مورلٹیز آنی بابت ءَ تو گوشے کہ شما آ سک باز سخت بوتا، شما آئی زہگ بوتگے، گڑا شما آئی ہمے ڈسپلنڈ اور آئی ہمے مورلٹیز آں وتی تہا چون گندے؟ مسئلہ اش انت کہ ہر کسے کہ ڈریس ہستیں، ما ہمکر ہائی اسٹینڈرڈ اور ہائی پیڈسٹل چکا ہستیں، آنی بچ کہ ہستاں، مبیاں یا دومی بھی، ہمانی واسطہ باز مشکل ہے، while we are growing up in his shadow، کہ ہمائے مقام تک ہم پجوں۔ کوشش کناں کہ ہما پرنسپل ءَ، ہما کہ آئی ءِ سوچ ءَ، ہمائی چکا جزوں۔ But it is, you can't expect everybody to be Akbar Khan, not even his children. Saying that, ہمے استیں کہ ما وتی کوشش کنوں کہ وتی پس ءِ ہما کہ پرنسپل ہستاں، ہما کہ سٹینڈ ہستاں، پولیٹیکل سٹینڈ، ہمائی مطابق جزوں۔ جی، دگہ گپے نواب صاحب جندے بارے من چو گوشت کہ لہتیں جست ہم کنن اش۔ چونا ما ہستیں دنیا دیما کہ نواب صاحب سکیں کتاب وانوکی بوتا۔ یا آئی کجام قسم کتاب وانتا؟ اور دومی آیا آئی میوزک، فلم ءِ وڑیں شوق بوتا را؟ اگاں چارتگے گڑا چی فلم، میوزک یا ڈاکومنٹری چی قسم ءِ چارتگے؟ گندے جی، 1947 ءَ کہ قلات آزاد بیزا، 11 اگست ءَ۔ مری بگٹی ایجنسی کہ استا اے قلات اسٹیٹ ءَ درا۔ ہما ٹائم ءَ انگریز ءَ پس ءَ اور نواب خیر بخش ءَ۔ You know, remember one thing, مئی پس ءِ عمر ہما ٹائم ءَ 20 سال ءَ اور نواب خیر بخش 19 سال ءِ عمر ءَ۔ ہما ٹائم ءَ اشارہ انگریز ءَ گوشتہ کہ we have giving you دو آپشنز فار what, یا انڈیا جوائن کنے یا پاکستان جوائن کنے۔ ہما ٹائم ءَ it's on record. یکا قلات ءِ اور مری، ڈیرہ بگٹی اور مری ءِ، ڈیرہ بگٹی اور مری ءِ بابت گوشتگ ات یا اوورآل بلوچستان ءِ قلات ءِ؟ نہ، نہ، مری بگٹی ایجنسی قلات ءَ درا، they were part of British Balochistan. ہاں، ہاں، سرپد ہاں۔ My father wrote to the British that we should be given a third option of joining Kalat state. Okay. But the British, they, like they are used to everywhere that they ruled the world, they've always left a mess. ہمیں سیمی آپشن نہ دات۔ گوشتا نہ، either India or Pakistan. گڑا اشاں گوشتا کہ انڈیا پجی ءَ مار نہ ریلیجن ءِ تعلق ہے، نہ geographically we are not touching India, we are geographically touching Pakistan. So then they voted for Pakistan. Otherwise, from day one, ما آئی ءِ ورنائی ءَ ما پول تو پاکستان ءَ چو ووٹ دات، چے؟ آئی ءَ من ہمے جواب داتا کہ because the British did not give us the third option. مجبوری ءَ گڑا پاکستان ءَ۔ گڑا پاکستان لافا دے، شمولیت رندا دے گندے، پولیٹیکل کیریئر مئی پس ہے۔ He always fought for the rights of the Baloch. بلوچانی حق واسطہ۔ گوادر کیا واپس آرتا پاکستان، بلوچستان لافا۔ And my father was Minister for Defence in Feroz Khan Noon's cabinet. مئی پس ءِ سنگتی استا، چنانی، سلطان قابوس ءِ چاچا پجیا۔ سلطان قابوس ءِ چاچا ادا کوئٹہ اسٹاف کالج کورس ءَ کنگ ءَ۔ So he became friend with my father. گڑا پدا کہ سلطان قابوس ءَ وتی پس ءَ کشتا، سلطنت ءَ، he took over. So آ کہ چاچا کہ استا، آ اسپیشل ایڈوائزر بیسا۔ ہما تعلقات استا مئی پس ءَ ہما ٹائم ءَ استعمال کتا، ہما کانٹیکٹ، اور گوادر واپس بلوچستان لافا شامل بیتا۔ That was one. Now, نی پاکستان ءَ کس ٹاک نہ کنت اشی ءَ۔ اور ہر کس گوشے جی فیروز خان نون نے پاکستان میں شامل کرایا گوادر۔ وہ جتنے اصلی کرایا تو اس کا نام لیتے ہوئے تکلیف ہوتی ہے۔ ہاں، اکثر فیروز خان نون نام وغیرہ۔ Then later on, مئی پس ء یک مسئلہ بیتا ہما نیپ زمانہ ء۔ ما مزن درازیں قصہ ہیں۔ A lot of people will get upset. Well, most of them are dead now. But آنی بچ وغیرہ ہستاں۔ There was a big game was played out at that time by our own nationalist leaders. Because اشر ہمیں ہضم نہ بھی ہے کہ ہمیں سہ سردار، ہما کہ ایوب خان دورا دانی تک تین سردار، پرویز مشرف ء گوشتا، مری، بگٹی اور مینگل، یہ تین سردار جو ہیں سارے بلوچستان کا بربادی کے جڑ یہ ہیں۔ تعلیم نہیں دیتے ہیں، ترقی نہیں کرتے ہیں۔ ابھی تو کوئی بھی نہیں ہے، تینوں تک سردار چلے گئے ہیں۔ ابھی کون سے دودھ کی نہریں بہ رہی ہیں یہاں پر؟ ہاں، ان کے بارے میں ڈیٹیل میں آپ کو سال بھی تھا شہادت ہے۔ ڈیرہ بگٹی ہے، اور یہ بد حال بھی تھا۔ بٹ I am saying کہ ہما یک پولیٹیکل انا لافا گوشے یا ضد لافا گوشے کہ ہما ٹائما پیسا نیپ پجیا کہ سپلٹ پیسا مئی پس آن پجی سنگتی ہے۔ حالانکہ کسے اتھا پولا کنے کہ اگر الیکشن نیپ کٹتا، that was because of Akbar Khan. Without Akbar Khan, they would not have won that election. لیکن ہما گڑ درمیان لفا انچو مخلوق اسسا ہما کریٹ کو دا رفٹ درمیان between my father and نواب خیر بخش and عطا اللہ، اور ہمیں جدا بیسا۔ اور ہما نقصان کیار بیتا بلوچ قوم ء۔ جیو، ایشی سر ما ڈیٹیل ء ترا جست کناں۔ مئی پس کہ گورنر بیسا، ہما یک بلوچ نیشنلسٹ کہ استاں، جی اکبر خان ء گورنری زرتا، بلوچ کاز ء مزن نقصان داسا۔ مطلب گورنر کہ بوتگ آ ایز اے ری ایکشن شہ عطا اللہ و خیر بخش زی نیپ ء سنگتانی وجہ چہ تشو یا آئی وتی خواہش ء؟ اور ایشی دومی جست اش انت کہ آیا ایشی چہ پد، پدا کہ بمباری بو بلوچستان ء تہا، گڑا کدی نواب صاحب ء ایشرا پچھتاوا ء ذکر کرتا کہ من غلطی کرتا شتگاں یا کہ وت؟ مسئلہ ہمیں بیتا کہ ہما ٹائم کہ نیپ ء اور مئی پس ء اختلافات بیتگاں یا دراڑ اتکا درمیان ء، مئی پس شدا لندن سیلف ایگزائل ء۔ عطا اللہ ء گورنمنٹ ء مئی ودی چاچا کہ استا ہما فائنانس منسٹر ء میر احمد نواز بگٹی۔ ادا بھٹو ء ودی چال، ہما شیطان کہ استا باز، ہما رانگ انفارمیشن، رانگ فیڈ بیک لندن ء دیم داتا۔ ہما ٹائم ء سوشل میڈیا تے نیا۔ ما یک ٹرنک کال یا کال بنائیں لندن ء۔ He was given wrong information, was fed all the wrong information. ہما گڑ اتکا ضد لافا، نیپ گورنمنٹ ریموو کو، he took over governor. لیکن گورنری چی مہینہ، چار پنچ مہینہ رندا آیا استعفا داتا۔ تو بھٹو آ گوشتا کہ منا مہلت دے کہ من دومی کس ء سلیکٹ کناں، تئی ریپلیسمنٹ۔ مہینہ، دومی مہینہ، کہ مہینہ، ہمادا کہ بلوچستان ء کہ آرمی ایکشن کہ بی ہے، ہما یک وجہ مئی پس ء استعفا دے گورنری ء۔ ٹکا خان ء کہ بھٹو آرتا آرمی چیف۔ ہما ٹکا خان ء بھٹو ء گوشتا کہ ہمیں گورنر کہ استے میٹنگ لافا پیدا دیں، اے مار اشی چکا شک ہیں، اے دانکا ودی بلوچ نیشن واسطہ اشی ء مار، we don't trust him. And every time he's in a meeting, ہما آپریشن کہ استے ہما ناکام بی ہیں۔ آرمی طرف سے آپریشن بی ہیں۔ So then my father, in December 73 ء، آئی گوتا نی 31 دسمبر گوتا تو ہر کس سے کارے نا، ما نی دفتر نہ رواں، I have quit as governor. تقریباً 9 مہینہ بیتا گورنری ءَ۔ ہمائی لافا تے Bhutto was not happy because my father did not commit all the crime that he was supposed to commit because being the governor. لیکن ہما یک استیں black spot on the my political career. ہما کہ گورنری، ہما دانی تک مار ہانٹ کنگا ایں۔ جی، ما بازیں جستاں ایشاں من تر اے ریئیکشن ءَ نیپ طرفا ریئیکشن۔ ما سنگتاں، نیپ ءِ سنگتاں انچو ٹاک کتا، پس ءِ موجودگی لافا۔ My father was not a card carrying member of National Awami Party. ہما میٹنگ کہ بیثا ڈھاکہ اش کہ پس واپس اتکا، اشاں گوشتا کہ میٹنگ بی ہے، ہما یک است پنجابی نیپ ءِ ادا۔ آئی ءَ گوشتا کہ جی، میٹنگ ہم، اجلاس شروع نہیں کر سکتے ہیں، ایک آؤٹ سائیڈر بیٹھا ہو، نان پارٹی ممبر بیٹھا ہو کمرے میں، جب تک وہ نہیں جاتا ہے تو پارٹی۔ میں پس گوشتا، ما ادا ادا دیسا کہ بھئی، who is the outsider? اور گوشتا، "Oh, they meant me." ما آؤٹ سائیڈر۔ اے منا لوٹاں کہ ما پارٹی ممبر نہ آں، I should leave. That was the second stone they threw at my father. Then there was no turning back. ہاں، I blame my father was, yes, he was a ziddi man, very, but the other party pushed him to what he did. ہو۔ ایشتر دگہ کشی کہ آمد ما وجہ ڈساں، a lot of people will not like it, but the other factions in the National Awami Party among the Baloch, they were very scared that if Akbar Bugti, Khair Bakhsh Marri and Ataullah are controlling the party, they will be nowhere. ایشانی حیثیت گڑ ختم بی۔ ہما خاطر ءَ ایشاں گوشتا کہ پارٹی ءَ بورنو ودی مفاد واسطہ اور ہما بیثا۔ بلے ہمے اختلافات کہ ہما 70 ءِ دہک ءَ چہ بوتگ اتاں شہ نیپ ءِ زمانگ ءَ، بلے اے پدا پورا تو گوشے کہ بلوچی کینگ ءِ وڑا بوتاں۔ پدا کہ نواب صاحب وہدے کہ وزیر اعلیٰ بو، ادا سردار عطا اللہ، اختر مینگلی ترو ءَ چہ ادا خلاف آئی بوتاں۔ پدا آخری عمر ءَ کہ نواب صاحب کوہا شو، گڑا اے وھداں سردار عطا اللہ اختر مینگل ءَ بیان داتگ کہ اگاں شودا یک تیرے درکے گڑا شدا ما 10 تیر جناں۔ بلے وھدے کہ نواب صاحب کہ کوہ ءَ شو گڑا ایشاں ہچبر چوشیں عملی صورت ءَ گون نہ بوتاں، ہچ رنگ ءَ کہ تو پہ نواب صاحب جندا ہوں بیان داتگ کہ کاغذی شعر وغیرہ اے وڑی چیز۔ آیا اے تک قومی لیول ءَ ہمے بلوچی ری ایکشن اور ضد شتگ اتاں؟ گندے جی، ہما ٹائم ءَ ہما کہ ایشانی واپسی بیثا واپس، آپسی اوار بیثا، اختر جان ءِ گورنمنٹ فارم بیثا، ہما دے مئی پس ءِ سپورٹ وجہ بیثا۔ اور ہما ٹائم ءَ مثال مئی براس ءِ اور اختر جان درمیان ہمیں بیثا کہ 2.5 سال ہما سی ایم بی، 2.5 سال سلیم بی۔ اور ہمودا اختر جان پارٹی والا چیئے مسئلہ بیثا، I was not here. ما کراچی ءَ نشتگ، ما بالکل پالیٹکس لافا انٹروین۔ لیکن منا مکر گیر ایں کہ اختر جان پارٹی ءِ ممبر کہ استاں، ہمانی یک مشہور اسٹیٹمنٹ استاں کہ جی، ہم تو کمبل کو چھوڑ رہے ہیں، کمبل ہمیں نہیں چھوڑ رہے۔ میننگ، ہم اکبر خان کو چھوڑ رہے ہیں، لیکن اکبر خان ہمیں نہیں چھوڑ رہے۔ تو that again split قصہ دے گڑ کیبنٹ اشتو داسا۔ ہما گڑ، I don't remember what happened to Akhtar's party or his government. بہرحال، لیکن سیکنڈ ٹائم دے، ہما ٹائم دے مئی پسا مخلوق ءَ گوشتا کہ you have the same number of seats, why don't you? My father said, "No, I will give it to Ataullah and his son as CM." خیر، ہما چی، باقی I was there in the jalsa in Sui. So, and Akhtar Jan was there and ہما ہوتا کہ اگر ایک گولی سوئی ڈیرہ بگٹی میں چلے گی تو 100 گولیاں وڈھ میں چلیں گی۔ ما تو دانکہ انتظار کنوں، 19 سال بیسا دانکہ تک یک تیرے در نہ۔ بہرحال، آنی وتی سیاست ہے، آنی مخلوق ءَ تو سما ہے، مخلوق میں کر جاہل نہ۔ I don't want to rub it in. دگہ یک جستے ایش ایں کہ بگٹی صاحب کہ ڈاکٹر شازیہ ءِ واقعہ، آیا اگاں ڈاکٹر شازیہ ءِ واقعہ مہ بوتیں یا نواب صاحب ءِ قلعہ ءِ سرا حملہ مہ بوتیں کہ حملہ بوت، مزنیں ہمساہگیں ہندو شہید بوتیں درا، گڑا اے جنگ پاد نیاتکگا یا واقعی اے جنگ ءَ ہر حالا پاد آئیگی یا نواب صاحب ءِ زمانگ ءَ؟ گندے ڈاکٹر شازیہ کیس is کہ اصلا ہما بیسا سوئی فیلڈ اندر ہے۔ ہما سوئی فیلڈ کہ ہستے ہیں is under the protection of special یک آرمی گروپ ہستے ہیں for installation like bridges and gas fields and all. ہمانی افسر ہستا کیپٹن حماد، he raped that woman, that doctor. He ہما کوشش کتا کہ منی پجیا سنگتی بی یا اے بی آ بی، ہما مائی ءَ انکار کتا تو then he went and raped her. کل آر سما کہ اگر ہما ہمے سیکیور ایریا نہ بیت، they would have blamed it on some Bugtis. کہ جی بگٹی ءَ کتا، ہمے کسے بگٹی چ۔ بٹ سنس ہما لوکیشن ہنچو کہ کل آر سما کہ ہمے فوجیانی چوکی دیما دیمے ہما ہاسٹل ہے، ہمودا کہ ڈاکٹر شازیہ and other nurses were living. ہما ڈیمانڈ کتا قوم ءَ کہ بھئی اے قوم ءِ بےعزتی ہے کہ یک سندھ ءِ مائی اتکی ہیں، ادا کارا کنگ ءَ، ڈاکٹری کنگ ءَ، پیشنٹس ءَ گندگ ءَ، پی پی ایل ہے، حالانکہ she was working for Pakistan Petroleum. لیکن ہما کہ واقعہ بیتا تو کہ جنا پرویز مشرف ءَ ہما ٹائم ءَ یک کمیشن ٹاہینتا، نہ، جوڈیشل اناؤنس کتا کہ we'll form a judicial commission to look into the matter. Judicial commission دانکہ آنی نام تے اناؤنس نہ بیتا کہ کئے کئے کایا جوڈیشل کمیشن لافا۔ پرویز مشرف وتی وردی لافا آتکا، کمانڈو وردی لافا، اور اعلان کتا کہ کیپٹن فہاد is 200% innocent. نیدا گوشے پاکستان ءِ کھاں جج بی یا کمیشن بی، انو پتہ چیف آف آرمی اسٹاف، ڈکٹیٹر گوشی کہ جی یک کیپٹن کہتے ہیں، he is not even 100% but 200% innocent. Which commission will, the commission was never formed. گڑا ہمے ریئیکشن لافا بگٹی قوم ءَ پی پی ایل چکا ہنچو فائرنگ مائرنگ کتا۔ اے کہ گوشتا کہ جی پائپیں اڑا دیے اور پنجاب میں لوگوں کو بھوک سے مار دیا، that was all drama. A P P L ءِ مینجمنٹ کرتا ہمے ایم کیو ایم ءِ کنٹرول لافا۔ ہما ٹائم ءَ کہ ایم ڈی وغیرہ ہستا، کل ایم کیو ایم مردم۔ They, in collaboration with the army and Pervez Musharraf, who was also MQM, ایشاں پائپ لائن بند کتا گیس پنجاب ءَ۔ اور گوشتا کہ جی یہ پائپ لائن کو بلاسٹ کر دیا بگٹیوں نے، اکبر بگٹی نے پنجاب کے بچوں کو بھوک سے مار رہے، چولہے بند ہو گئے پنجاب میں۔ That was the چے نام ہے، چورن۔ ہمے چورن ہما ٹائم ءَ سرکار ءَ ہمے باقاعدہ پنجاب ءَ کہ اکبر بگٹی شوئے چولہا بند کنگ ءَ، شوئے گیس بند کنگ ءَ۔ And then from there, then the whole thing started. Then Kohlu ءَ کہ پرویز مشرف چکا راکٹ فائر بیتا، کمال اش ایں کہ ہمیکہ راکٹ فائر بیتا، آ دیما دیمی پبلک سپیچ کنئے، یک نہ سپاہی زخمی بیتا، نہ یک فوجی زخمی بیتا، کل بم کہ استا ویران علاقہ چکر کت۔ And he blamed my father for that. کہ جی اکبر بگٹی نے یہ کرایا۔ بہرحال، ایکسکیوز اس، گڑا اشی رندا گڑا ہما بمباری وغیرہ ڈیرہ بگٹی ءَ بیتا۔ ما ودے ہمودا ساں، ودی کس پجی ءَ، 17 مارچ ءَ بمباری وغیرہ کہ بیت۔ And then, like they say, rest is history. یا۔ دگہ یک جستے اش کہ نواب صاحب ءِ شہادت ءَ چہ پد بلوچ قومی تحریک ءَ را یک انرجی رسیں، چونکہ پیسر من گو بلوچ قومی تحریک باز مضبوط بوش نواب صاحب ءِ شہادت ءَ چہ پد۔ بلے دومی نیمگ ءَ تو چارے کہ نواب صاحب ءِ ہمے جند ءِ پارٹی آ نزور تر ءَ۔ نواب صاحب ءَ وتی پارٹی ءِ مردمان ءَ پرچا چوشیں سیاسی ویژنے نہ داتگ ات کہ آ شہ نواب صاحب ءَ رند ہوں آئی پارٹی ہما وڑا بحال بہ بی؟ گندے مئی پس رند، شہادت رند ءَ مئی پس ءِ پارٹی کہ استا، ہما they all sold themselves. All my cousins, one cousin was senator, one was MPA, one was MNA. They all switched sides. ما شوار یک، how I know what happened is، ما ہر روش ءَ وتی پس ءِ فاتحہ رند ءَ بگٹی ہاؤس ءَ وتی پس ءِ بیٹھک لاف ءَ ما شتوں کہ بھئی، اے چے نام دی، کنرانی چے نام دی؟ امان اللہ کنرانی، آغا شاہد بگٹی، مئی برات حلال، باقی ایم پی ایز، کھوسہ وغیرہ، اے کل نشتی اتاں ہر روش کہ بھئی چے لائحہ عمل کنگی ہے۔ گوشتا گندے شوا استعفیٰ دے۔ اختر جان ءَ ہر شے استے، دو سیٹ ءَ، ڈیڑھ سیٹ استا، ہمائی ءَ مورل ہائی گراؤنڈ گپتا۔ He resigned one MNA seat and two MPA seat. من ءَ گیر نین نی۔ But he resigned two seats from the parliament in protest of Akbar Bugti's death. مئی پارٹی کہ پس ءِ پارٹی استا، they was discussing every day کہ پارٹی نہیں، نہیں، نہیں چھوڑنا ہے، نہیں، نواب صاحب نے بولا تھا سیاست کرنا ہے۔ تو بھائی نواب صاحب کو مار دیا ہے، ابھی تم لوگ استعفیٰ دو۔ ما شوار یک حقیقت اساں، ما نشتی اساں بیٹھک ءَ۔ مہتاب شاہ یک استے، آئی بچ ایم پی اے۔ سندھ ءِ استے، سندھ نہ، بلوچستان ءِ، شاید ہمے صحبت پور ءِ علاقہ ءِ ہمے ایم پی اے۔ ہما اتکا تقریباً 6:30 بجہ انچو۔ مئی براس آئی ءَ تانا جدا کہ شاہ صاحب بڑے دیر سے آئے ہو اور بڑے بن ٹھن کے آئے ہو۔ ہمارا کل والا جرگ کنا ایسے ملاقات ہوا تھا۔ پاکستان ءِ، بلوچستان ءِ بس مخلوق شوق است کنا۔ آ کلف والا جرگ دیا تھا، آ اتکا اندرا تو بتا جی میں اس لیے کلف والا، میں کور کمانڈر کے دفتر سے آ رہا ہوں۔ نی آئی ءَ سمانین کہ مدن نشتی ہیں اور I am not a party to what's going on. آئی ءَ میں وتی طرفا he gathered کہ I have also sold myself. He told Talal کہ جی میں ابھی کور کمانڈر صاحب کے دفتر سے آ رہا ہوں اور اس نے کہا ہے کہ خبردار اگر کس، I looked at my brother, I looked at Agha Shahid and my other cousins and other MPAs who were sitting there. I said, corps commander زبان اور شوائے زبان یک ہیں۔ شوائے گوشا ہے کہ نہ، استعفیٰ دے ہی نہیں۔ کور کمانڈر دے شوار آرڈر دے ہیں کہ کوئی استعفیٰ نہیں دینا۔ No. Then I walked out of there and I never went and sat with them ever again. And till today, I don't meet my cousins. I don't even shake hands with them. مرگی لافا، سیر لافا، I have nothing to do with them. So my father's party died with my father. آج دے شہید بیتا مئی اس شہادت پجی۔ تو گڑا انی چی سرپد بے کہ ہما شوئے ٹاک کہ مئی پس شہادت رندا واقعی ہما تحریک کہ استیں، ہما کہ سنیل پیس کہ گوشاں انگریزی لفظ، at a very slow pace, ہما لافا تیزی آتکا باز۔ اور ہما ما پیش تا گوشتوں، ہمیں اسٹیبلشمنٹ پٹا ما بیان داتا کہ it was very big miscalculation، شوا مسکیلکولیشن بیتا۔ شوا گوشتا کہ اکبر بگٹی ءَ شہید کنو، دگہ فارغ کنو، کل مسئلہ حل بی۔ ہما مسئلہ مزن بیتا باز۔ ہاں، یک چیزے بوتا کہ مطلب ایش نواب صاحب ہم زانتگ، انچو کہ تو کمو گوستر ئے 18می صدی ءَ کہ گوں انگریزانی دوران ءَ میر مہراب خان ءَ آئی ہوں زان کہ من گوں انگریز ءَ جنگ بکنی، من یعنی کہ پشت نہ کپیں یا من شہید بیں، بلے آئی ہم جہد ءَ زندگ کنگ ءِ خاطر ءَ یعنی کہ وتی جند ءِ قربانی دا۔ نواب صاحب ءِ دوران ءَ ہمے وڑیں حالت اتاں، گڑا آئی ہنچش کو۔ شما تئی خیال ءَ ہنی شما تو گڑا نواب صاحب ءِ سیاسی جانشین کئے را سرپد بئے؟ سیاسی جانشین مئے خیال ءَ مئے پس ءِ شاد اللہ فانی پیلویں بلوچ قوم ماہرنگ ءِ جانشین ءَ۔ ما کہ کوہ استاں، ہمے کل جانشین۔ نی ہما کہ یک بگٹی قوم ءِ سربراہ یا سردار ءَ ہمائی ءَ نی درکتا، نی پیلویں بلوچ قوم ءِ شہید ایں۔ ہمائی ءِ پولیٹیکل جانشین تے اے ٹائم تے کس نہ۔ ما پاکستان ءِ پالیٹکس ءَ مئی ہچ نہ اولا شوق ءَ اور پیش ادم ہوتا ما پاکستان ءِ سیاست چکا لعنت چلو دیاں۔ مردم گوشت کہ تئی پس سیاست کتا، من گوشتا ہاں، مئی پس سیاست ءِ الیکشن لافا حصہ گتا، آئین انڈر the 1973 کانسٹیٹیوشن، اے کل شے کتا، آئی ءِ آخرت چے بیتا؟ اے مار نہ پیشا انسان منا، نہ نی منا، نہ آئندہ منا۔ اے کہ استیں بلوچ دشمنی ایشانی ذہن لافا است۔ بلوچ ءَ اللہ اشار چے تکلیف داتا کہ ہمکر نفرت ایں اشار بلوچ ءَ۔ پیشا بنگالی ءَ ہمکر نفرت ءَ، نی بنگالی آنی رندا، نی بلوچ آنی چکا نفرت ایں اشانی۔ انی اے بگٹی قبیلہ من چہ پیمیں کرائسس آں گوزگ ءَ؟ پرچہ پاکستان گوشگ ءَ کہ ما ہر چیز کہ I D P بوتگ اَنت، دراتکگ اَنت، ما آیاں واپس آرگ ءَ آیاں۔ انو تو گوشت کنے کہ یک نمبرے تو گوشت کرت کنے کہ چنچو بگٹی پد واپس آہتا یا تئی جند شمئے فیملی اود شتو آہتکاں یا اناں؟ نہ، ہما کہ انٹرنلی ڈسپلیس پرسن ہستاں، ہما کہ علاقہ استاں، ہما دانی کا درا نشتی ہیں۔ اور ڈیتھ اسکواڈ مین سٹریم ءَ آرتا، ڈیتھ اسکواڈ ءِ ہیڈ کہ ہستیں، نی پی ایم نشتی ہیں بلوچستان ءَ، ڈیرہ بگٹی ءِ مزنیں ڈیتھ اسکواڈ ءِ لیڈر ہمے سرفراز۔ تے ہمیشی ڈولا مئی نیفیوز شدہ، ہما باز مار افسوس بیتا، دکھ بیتا۔ When both my nephews went and joined the government and became ministers and all. لیکن ہما they paid the price, they sold their grandfather's blood. وتی ڈاڈا ءِ ہون بہا کتا۔ And I have said it before, I have said it on Twitter, کہ اے shameless and soulless. دگہ یک چیزے گندگ ءَ آیگ ءَ چہ پاکستان ریاست ءِ نیمگ ءَ کہ بلوچ آزادی پسندانی سر ءَ، ہما بلوچ کہ ڈنا نشتگاں آزادی ءِ جدوجہد کنگ ءَ آں، یک ایشی کہ پل اینڈ پش پالیسی، پل ایشی کہ مذاکرات ءِ دعوت داں، کدی مطلب شازین ءَ گوشی، کدی ڈاکٹر عبدالمالک ءَ گوشی، کدی اختر مینگل ءَ کاری، تو کہ مذاکرات۔ اور دومی نیمگ ءَ پدا ہما ریاست کہ ہما مردم اود نشتگ، فرض کن لندن ءَ ہیر بیاریں یا کہ سوئس ءَ براہندگ ایں، آ دوئیں ریاست اود پش کنگ ءِ ہوں پالیسی استن کہ کدی تنگش کناں، چونکہ ہیر بیار ءَ مطلب جہاد ات، آئی لوگی بیمار ءَ روگ ءَ نشت دو سے روچ تک، آ تک وفات بو۔ براہندگی سرا انچیں کیس آں کہ ٹریول ءِ پابندی، اسائلم ءِ ایشانی سرا۔ گڑا چوشیں مذاکرات ءِ چیزے انی بوگ ءَ یا کہ گوں ایشاں بیت ءِ ہست تئی خیال ءَ چوشیں کہ گوں براہندگی حوالہ ءَ؟ پرچہ کہ براہندگی جند ءِ ایکٹیو آ وڑا ہوں نہ، مرچاں کہ پیسرا کہ براہندگ ایکٹیو بوتا، مرچاں آئی جند ءِ پارٹی ہوں آ وڑا ایکٹیو نہ۔ گندے جی، ہما ما آنی چکا I can't comment on that. ما آنی پجی ہمیں واسطہ تعلقات دے نہ، رابطہ دے نہ، بالکل۔ من نہ زاناں اشانی چے لائحہ عمل ہستیں، چے پروگرام ہستیں۔ پیش دے درمیان تے ہمیں بیتا کہ ہما کہ درا پارٹی نشتیاں، ہما یک دومی خلاف بیان دے۔ بابا، ایدا دے مار، چلو ٹھیک ہے، ایجنسی ہستاں، اسے شیطانی کنگے۔ ما ہر ٹائم گوشتا کہ سہ وجہ ہستیں بلوچ قوم ءِ ڈس یونٹی لاپا۔ یک ہستیں انا مسئلہ بی، یک نادانی بی، یک لالچ بی۔ نی ایدا کہ اور ایک ایک کسے گوشیں کہ جی وہ بہکاوے میں آ گیا، ایجنسیوں نے یہ کیا، نہیں۔ آپ اگر تیار نہیں ہیں بکنے کے لیے تو ایجنسی آپ کو نہیں خرید سکتے۔ تئی کمزوری ودی استیں، آ ایکسپلائٹ کنتا۔ اے کہ درا نشتیاں، اشانی منا سمانن کہ کدی درمیانہ اشان اتکا کہ جی انڈیا پجی باز قریبی تعلقات ہاں، مودی ءَ یکے بیان داتا، ہمائی چکا کل باز ورکڈ اپ بیتگاں۔ ترا کدی نہ گوشتگش نا؟ ترا ایز اے سورس نہ گوشتگش؟ آنی پجی مئی رابطہ نہ، منا سما نہ کہ what is their, آنی تاں تک روگاں، اوار ہاں، if they are united in their efforts، منا ہچ سما نہ، I have no contact۔ مطلب تئی جند ءَ را پاکستان ءِ نیمگ ءَ چہ چوشیں آفرے نہ بوتہ کہ تو مارا کمک بکن یا کہ ایشانی مذاکرات ءِ گپے، تئی جند ءَ را گوں تو رابطہ نہ بوتہ، پاکستان نہ گوشتہ کدی؟ نہ، نہ، مئی ءَ رابطہ نہ کن۔ ہما ٹائم ءَ کہ مئی پس شہادت بیتا، ہما ٹائم ءَ کوشش کتا، مئی براس شدا، من تانے کہ ہمیں دا نشتی۔ جی، دگہ گوشتش کہ پیسرا گوشگ بوتگ کہ نواب صاحب ترقی دشمنے، آ ڈیرہ بگٹی ءِ ترقی ءَ نیلیتیں، ایجوکیشن ءَ نیلیتیں۔ گڑا نواب صاحب ءِ روگ ءَ را نوں 20 سال ءَ چہ گیش ایں، ایشی ءَ چہ بعد، مطلب، نواب اسلم رئیسانی ءَ چہ بغیر، اختر مینگل ءَ چہ بغیر، ڈاکٹر عبدالمالک ءَ چہ بغیر بازیں وزیر اعلیٰ اتکگاں کہ سردار ہم نہ بوتگاں، مڈل کلاس ہم بوتگاں اور سردار ہم بوتگاں، یا کہ نوں چی ترقی بوت ڈیرہ بگٹی ءَ شہ نواب صاحب پد؟